بلش بشی که وناسی بابت که بیشتر نقشه وینه رونکره نوان. اما بابت که در اینانا بهای هر نقشه که بونمونه بسیاری داده بیشتر نقشه که داده تا بیشتر که با من بونمونه بیاده x توانه دو کمی هفت بیشتر که با من افاسی ای بینه داره. افاسی ای معنای چه؟ معنای جه هر x که سی ای جه هر x که سی ای و ده نقشه خواست ساده که نبوده بهای هر نقشه که در کوید. اگر هم به نمونه ای که گویی بهای هر برای که بینه در کاریان و نقشه f(x) یکسانه x توان دو کمی هفت یا گو الف یا گویی تا افاسی ای بینه داره. افاسی ای بی معنی چه؟ معنی جه هر x که بگه سی ای و پاشی ساده که کاده بوده چه در کوید. دست بگه نقشه خواه بینه خواه بیجه f(x) یکسانه x توان دو کمی هفت هندی که اول ناف قوسه دایا بهای اکسیه دوری داینا جه اکسیه که اکس ویرده اوه آجوی دیدنی ویرده بیجی یکسانه سی ای همین ناف قوسه دا توانه دو اوه ما سی ای داینا جه اکسیه توانه دو کمی هفت بیجه سی توانه دو دبیتن نه ای توانه دو دبیتن اوه ای توانه دو پشتی اینگه بیجه کمی هفت اوه بهای وی نقشی در کد هاریکاری ها چه هاریکاری وی نقشی من بهای سی ای در یخست اگر هم بین یا با یا گوتی جه هر اکس اکی که بی جیب چی تیک اوه جه هر اکس اکی که بی جیب چی تیک نقشه خواه بین خواره اف اکس یکسانه اکس توانه دو کمی هفت جه وی اکسی بی که بی جیب چی تیک بیجه یکسانه بی جیب چیت ایک توانه دو کمی هفت وره امه وی قوسه چه وکن؟ اوه تیبینیه که تیبینیه بیجید ای جیب چیت بی توانه دو ناف قوسه ده همی دوری چه وکه؟ دوری بیجه راده ای که توان دو جیب ناخوا دینی خواره پشتی اینگه بیجه دو لگدانی ای لگدانی بی هوا دو ای بی پشتی اینگه ده کم کرنه اینی خواره پشتی اینگه ده بیجه راده دو توانه دو اوه موه اگر بو زایده جی بید هر دو دی بینه زاید موجب و موجب اگرش خواه بو ناقصه بید یا اولی ناقصه یا دوی زایده امی چاوی بکن دی بیجه راده ای که توان دو دی بیجه یکسانه راده ای که توان دو بی توان دو جیب چید جبرکو جیب نه دی بیجه جیب چید دو لگدانی هر دو کب کرد دو لگدانی ایک لگدانی بی دی بیجه دو بی پشتی دی بیجه کم کرن ایک توانه دو دی بیدن ایک کم کرنی هفته جی بی نخواره پشتی اینگه ساده که ده بیجی بی توانه دو جیب چی دو بی موجب ایگو موجب هفت ده بین موجب هشت اگر هم بین یا سی اوه حج کو دو داخوازینه هی یا گوتی ایف جه هر ایکس اکی بکه ایکس کومی دی ایکس اوه جه هر ایکس اکی او اوه هد بجید همون نقشه بخوابی نخواره چه یعنی ده کرتگی چیگه ایفا ایکس کومی دی ایکس جه ها دوی نقشه داد جه هر ایکس اکی ها جه وی ایکسی دوری که ایکس کومی دی ایکس دوید قوسه داد ایکس کومی دی ایکس همی توان دو کومی هفت ها تخواره اف کومی هفته ها تخواره جه برن اوی جه برن جبی نخواره یا گوتی ایف ایکس اوی همی وی نخواره دوی ناف قوسه داد ایکس توان دو کومی هفت قوسه بگیره جیره جی دی ایکسه اما چکن اما رابن و قوسه بخواه بگن قوسه که توان دویه نابینای موجبه ها ویه نبیجه راده که توان دو کومی دو لگدانی راده که راده دوی و راده دوی توان دو نبیجه یکسانه و قوسه بگه نبیجه ایکس توان دو کم کرنی دو لگدانی ایکس دی ایکس کم کرنی دی ایکس توان دو کومی هفت ها تخواره و کومی هفت پشتی اینگه چکه وی سالبه داخل قوسه بکه وی سالبه نبیشه سالب ایکس توان دو سالب و موجب دی به سالب هفت سر چه؟ سر دی ایکسی دی پشتی اینگه چلید
اکس توان دو سالب اکس توان دو گلیک چون سالب حفت موجب حفت گلیک چون چه مال ویره دی اکس مال بنی سری چما دو اکس دی اکس بیگ و کم کرنی دی اکس توان دوه دی اکس توان دو پشتی اینکه امی این دی اکس که ها بش وای گرن دی بیتن دی اکس ها بش و دی اکس ها بش مادم که من دی اکس کش وی وای گرد و من اکش وی وای گرد چه مال ویره من دی اکس ها وی جی وای گرد اوا ما دو اکس ما کم کرن هات خاره اوا توان دو و ایک مهابش وای گرد دی ایک میتل ویره و دی اکس قوسه بگیره سر دی اکس اف دی اکس الگر و دی اکس چی دی بجی اکسانه دو اکس کومی دی اکس اما ما بهای هر نقشه که اینا در الف و با و جیم هاریکاریا چپ هاریکاریا و نقشی اگر هم بیم بسیار دیجی خالا چاودیری و نمونه او نمونه ایک بی او خالا چاودیری و بهای هر برای که کارینا نقشه یا اف اکس یکسان اکس سر اکس بی نداره هندی که یا ایه امی نقشه خواهی نخواره بجی اف اکس یکسانه اکس سر اکس ویا گوتی جه هر اکس که بگه سی ای اول اکس امی کن سی ای دی بجی یکسانه اکس سر شینا اکس امی کن سی ای دی بجی سی ای اول خلاص اول هاش شینا هر اکس که بگه رگی سی نقشه بینا خاره اف اکس یکسانه اکس سر اکس یکسانه اول ایک هات خاره شینا و اکس بگه رگی سی اول رگی سی اول اجو خلاص امین یا جیم دو خوازینه اول خوازیه که یا گوتی بوم وی چی که خوازیه گوتی اول هست سالب اف اکس امی چهار چیگن دی بجی اکسانه یا گوتی جه هر اکس که بگه اکس کمی دی اکس من اول اکس دی بیتن اکس چه اکس کمی دی اکس جبرن نقشه بخوابی نخواره نقشه بجه اف اکس اویا اکس سر اکس سر چه سر دی اکسی بیشتی اینگه همین چکن همین رابن بخواه رامن دست بساله کنی کن چاوا دی بجی یکسانه سری دی بیده چه دی بیتن سری دی بیتن ایک دست بگی دی جیره تو آنها لیگ دانکی بخواه دی بیجی دی قوسه که حسا دی جیره بید ایکس لیگدانی ایکس کومی دی ایکس سره دی بید ایک لیگدانی ایکس اوه بو ایکس جی برن ایک لیگدانی ایکس دی بیتن ایکس کومی دی ایکس اوه همی ناف قوسه دا پشت اینکه دید چکای اوه بنیجی دی ایکسه دید چکای جیره وی ایک اگه تو هر رو لیب قلپینی اوه ها تو بی بسری دی بیتن چه دی بیتن ایکس جیب چی ناف قوسه دا ایکس کومی دی ایکس جیره جی ایکس کومی دی ایکس اوه دی ایکس سر ایکس تو قلو پینی دی بیتن لیگدانی ایکس سر دی ایکس پشتی اینگه وره ویره چی که ساده که دی بیتن چه ویره وکه دی بیتن یکسانه ایکس هات خاره و سالب داخل قوسه که دی بیت سالب ایکس سالب موجب دی بیت سالب دی ایکس و جیره جی ایکس کومی دی ایکس لیگدانی ایکسر دی ایکس پشتی اینگه اول سالب ایکس و موجب ایکس اول گلیک چون
gelek çون salib dx ما سری salib dx ما سری x لیگدان x کومی dx مال خاره لیگدان x dx اف dx گل dx چو چما salib x ما سری بنيجي x ناقص را x کومی dx مادام که اول چو ایک مال بید ایک سر ایکه تو ایک لیگدانی که دو ماهی بومه درکت انجام سالب ایک سر ایکس ناف قوسی را ایکس کومی دی ایکس بلا اوه بوا واجبی پاشید کومنت را بومه بنویستن که بهای وی چنده هکه اف ایکس یکسان بیتب 4 ایکس جیب چید ایکس توان دو سر دو بهای ایفا دو ای توان دو کیشکه الی با جیم دال پاشید تشید کومنت در جواب بنویسی و تشید جی بوم حل کی و ورکی اگر ام بین هنده بسیارندی شراحنانا یا سیه هر وکی بام بسیارانه وی اف ایکس دایمه او تایی دایمه این گودی بوم در بخه یا گودی ایفا سالب دوه دی چه در یخی ایفا سالب دوه دری جی هر ایکس اگل ویری که سالب دوه دی بیجی وی رگی بی نخواره او مرکینا شینا وی ایکس دی که سالب دو او سالب دو کمکرنی سی کمکرنی سی یک سانه بنا رگی و دیبیتا چند دیبیتن ایگه رگی یکی ایگه یا دوی او شش دی جه هر ایکسی که شش دی رگی چی که جه وی ایکسی بی شش او شش کمکرنی سی یک سانه شش رو سی نه رگه نه چند است سه و سالب 5 که جه ایکسی دا رگی بی نخواره بیجا سالب 5 کمکرنی سی یک سانه سالب 5 موجب سی دی بی سالب 2 بنا رگی و سالب درسته نخیر اگه دارید بر رگی و سالب دی بیجا شیکار نینه شیکار نینه و اوه ایکس کومی دی ایکس که جه ایکس دی بیتن رگی x کومی دی x کومی سی اول جیت دی وی شوی اینی داره اگر هم هاتن یا چنده یا ششه چه بیجدن اول جی هر وکی یا بری ویگاوه نقشه که دایمه یا گوتی ما بومه وی بی نداره همه چه این داره همه دست بی که اف ایکس اینو خواره او همه اف ایکس اینو خواره بجی یکسانه اف ایکس بیمعنی وی بخوابی نخواره ایکس توانه سی جیب چیت ایکس وی جی بر نیمه اینا خواره ایفا ایکی یعنی جی هر ایکس که بکه ایک ایفا ایکی جی هر ایکس که بکه ایک اما بجی ناف قوسی دا جی وی بکه ایک دی بجی ایک توانه سی جیب چیت ایک جیب چیت ایک سری ایکس جیب چیت ایک ورا ساده که x توانه سه جیب چیت ایکس نف قوسی دا x توانه سه هر ایکه ایک جیب چیت ایک صفره سالب جیب ما هر صفره او همی چو ما چه x توانه سه جیب چیت ایکس سر چه؟ سر ایک جیب چیت ایک ویره امی چی گن؟ امی رابن x اگه ها بش ورگرن امی بیجن یک سانه x اگه ها بش چه مال ویره؟ x او x اگه x توانه دو جیب چیت ایک سر چه؟ سر ایکس جیب چیت ایک بشتی ما اوجی چه کری امی این وی قوسه ها بخواه کنن دو قوس دی چه بید؟ دی بیتن ایکس ما نباید بیتن دو قوس دی بیجی او قوس او دو قوس جیره ایکس جیب چیت ایک دی بی ایکس ایک بوی موجب سالب ایک دی بیجی ایک لیدانی ایک اف ایکس جیب چیت ایک گل وید چیتن چه مال ویره ایکس ناف قوسی دا ایکس کومی ایک مال ویره پشتی وید تو شوی ایکس داخل جیب کی داخل هروکا کی دی بیتن ایکس لیدان ایکس دی بیت ایکس توانه دو کوم کرنی ایکس لیدانی ایک دی بیتن ایکس او دو ماهی جاوه
بسیار پازده چه بیجیدن اف ایکس دو ایکس کومی ایک هکه ایکس بچیده به صفره و دو ایکس کومی دو هکه ایکس ماستر و یکسان بیتب صفره یا گوتی ما ایفا سال پیگی و ایفا صفره و ایفا دوی و ایفا تی توان دو کومی ایکی بینه داره امی چه اینن داره جبر که دو ها کیشنه و یا گوتی ما بهایت وانا بینه داره امی چه اینن داره دست بیکی توی ای بوی جوره بسیاری توی سکه بهای ایکسی اوه ها سالب ایک بچیکتر از صفره آن ماستر از صفره توی بیجی بچیکتر از صفره مانه توی ایوه ها کشه اینی دی بیجی دو ایکس کومی ایک توی چگه دیوی سالب ایکی دیگه جه ایکسی دا دی بیدن دو ناف قوسی دا سالب ایک کوم کرنی ایک دی بی چه دو جارا سالب ایک دی بی سالب دو کوم کرنی ایک دی بیدن سالب ایک یا دوی صفر بچیکتر از صفره آنجی دی ماستر یکسان از صفره یا گوتی هی جبر کو صفره یا گوتی ما او اکسل بن آن ماستر بن آن یکسان بن هی چکو یکسانه صفره دی بوی حساب که تو بوی حساب نگه جبر کو صفره یا گوتی یکسان جی هکه صفر جی بی درسته تو دی وی ها کشب کارینی دی بیجی دو ایکس کومی دو یکسانه جه هر ایکس که بکه صفر دو جارا صفر کومی دو یکسان دو جارا صفر کومی دو یکسانم دو بویستی یا گوتی دو صفره بچیکتره؟ نه صفره ماستره؟ بله اما به ها کشه پا کارینن بیجی دو ایکس کومی دو یکسانه جه و ایکسی بگه دو چکو یا گوتی دو دی جه ایکسی که دو دی بیجی دو ناو قوسی دا دو کوم کرنی دو یکسان دو جا دو چار کوم کرنی دو یکسانم شش هر واسه بسیاره اما ها نجماره یجبر که نجماره تو همه که ایکشوان ها کشاده بگه توی دا یا بطب صناحی بید بو نمونه امیکند وی ها کشیده آنجا که یا سریده یا فرق نینه دی بیجی دو ایکس بینا خواهی یا بدنی بیجی دو ایکس کومی دو جه هر ایکس که اوی ایکسی جه وی اوی دینه دی بیدی یکسانه دو ناف قوسه دا تی توان دو کوم کرنی ایک کوم کرنی دو دوی چیگه دوی داخل قوسه که وی داخل قوسه که بجه دو لیکدانی تی توان دو دی دو تی توان دو دو لیکدانی ایک دی بیتن دو پاش دی کوم کرنی وی دوی که دی بیت کوم کرنی چار اوه اف بسیار جیوی شوازی حالت بیتن درسته که ایکسا که ماستر هم بچی ترش صفره ترل گورایوی بخواه وان هاکشا اینی خواره و که وان هاکشا دا بله اولین عزیز خدا حسید وی ویدیوی دا اما بابت بوار و مودای چند ریکا بوا بیجن هندی که بواره دی بیجی او خالن او لسر تواری ایکسی دیار بن هر واسه که مودایجی او خالن او لسر تواری وای بوار ستواری ایکسی نه مودال ستواری وای نه یا ای که اگرم بین بو نقشن راده دار اما چه بوار و مودای وانی داره بساناهیه یه شمی بساناهی در نقشت راده داره بو نمونه ام بیشن ایف ایکس یکسان اپ ایکس هنی که بواره وی دی بیش آره یعنی هم همی جماره بکنه تیده درسته بواره وی آره هنی که مودا جی آره بوار و مودا بو نقشت راده دار آره و اوه جی ایف ایکس یکسان اپ سی ایکس تونه دو کومی ایکس جیب شیده ایک اوه نقشه که راده داره بواره وی آره و تشی بیجی آر تشی بیجی سالب انفینیتی حتی موجب انفینیتی تشی بیجی همی ایکسید یکسان همی ایکسید اوید کونت آره دا مودا چه مودا دی بیجی مودا آره هندی که نقشت راده داره بوار آره و مودای وانج آره هر واسه اگر بو نقشین رجعی بیدن نقشت رجعی
وی تیبینی بزانه وی تیبینی اگر هات جماره سر ایکسی هنگی مودا دبیت آرش بلی صفره اوه تیبینیه که جماره سر ایکسی دبیجی آر همی جماره بلی صفره اگر هم بین نمونه اولی بو نقشت ریجی نمونه ایکس سر ایکس باره و چیه؟ بار بو نقشت ریجی امی جیره یکسان گم صفره جیره یکسان گم صفر دبیت ایکس یکسان اب صفر ایکس یکسان اب صفر وقت هم صفر بکنند جیره دو دبیت صفر چینا بیدی بشه بار بس اوا جبلی بی بار همی جمانه نه جبلی اوا جیره کده صفر دبی جی آر اوا آر جبلی صفره آر جبلی صفره هر واسه مودا چویا مودا های وکی بی تیبینیه هکه سری جماره بنی ایکس بیده مودا دی بیتن آر جبلی صفره اگر هم بین وی بارو مودا بوی سی سر ایکس جیب چی دو بار چاو بیدن داری جیره یکسان کب صفره اوه ایکس جیب چی دو یکسان اب صفر دوی بلای دی دبید ایکس یکسان اب دو بار دبید جی همی جماره نجبیلی او جیره من یکسان که که چه درکد دبید جی آر جبلی چه؟ جبلی دوی آر جبلی دوی چونکه هم دوی بکنه جیره داد دو جیب چی دو صفره چینا بی جیره بید از صفر هندی که مودا جماره سر ایکسیه دبید جی آر جبلی صفره هندی که اف نمونه ها ساکه بار همی چاوینن داره بار جیره یکسان کب صفره ایکس توانه دو جیب چی نه یکسان اب صفر نه بلای دی دبیدن ایکس توانه دو یکسان اب نه هدو لایا رگی بده دبیدن رگی ایکس توانه دبید ایکس یکسان اب چه ایکس یکسان اب موجب سالب رگی نه چنده سیه دبیجی بار همی جماره نه جبلی موجب سالب سی بو چی موجب سی بکد ویدا سی جا سی نه جیب چی نه صفر اول جیره بو صفر سالب سی بکد ویدا سالب سی توانه دو سی جا سی نه جیب چی نه صفر دبیجی بس او هادو جماره هم کنه تیداد بیتا صفر دبیجی او چی نابن آر جبلی موجب سالب سی هندی که مودا همه چاوینن داره سحکی اوه ایکس او ایکس توانه دو او جماره براغوه تو ده ای بخواد چه زانی تو ده ای وی تیبینی بزانه وی تیبینی در کنار آسوی بو نقشن رجی هکه پلایا سری پلایا جیره کمتر بید بو نمونه ایکس توانه دول بنی ایکس سری هنگی ده وای بید از صفر اوه در کنار آسویه هکه پلایا سری یکسان بید دیگل پلایا جیره یعنی پلایا سری ایکس توانه دو هنگی ده وای بید ای سر بی هکه پلایا سری پلایا جیره زیره تر بید یعنی پلایا سری زیره تر بید شیا جیره هنگی وی نقشی در کنار آسوی نینه در کنار آسوی چه وایه؟ اوه تواره ایکس اوه در کنار آسوی نقطه کن هر وقت در کنار استونی جی اوه ویشه وایه در کنار استونی چه وایه اینه بس هم جیره یکسان کم صفر من جیره یکسان کم صفر چه بو مدر کرد امن بیشن بارش بلیوه هر که تو بو مودای دید سکه در کنار آسوی دوری سکه در کنار کش وان سطر بیه بو دی بیجی آرش بلیوانا بو مودای اگر هم بیان وی بسیاره ساکه یا سری توانه ایکل بنی توانه دوه من گفت اگر سری پلایا جیره بچوکتی بیتن پلایا سری هکه پلایا سری پلایا جیره کمتر بیت هنگی عمل بیشون وای یکسان اب صفر مانه او وای یکسان اب صفر هنگی تره بیجی آر جبلی صفره هی بیجی آر جبلی صفره هی چکو او ایکس سر ایکسی اجی نوی که وی تیبینیه بس دوره ریکا در کناری چیه
دبیجی در کنار وی در کت وای یکسان صفر دبیجی آرش بلی صفره. اگر هم به چند بسیاره که دی اوها اما بیشم باره و چیه؟ باره و نقشه باره و دبیجی بار جیره یکسان که صفر ایکس کومی دو یکسان صفر دبیجی ایکس یکسان سالب دو و دوی بلای دی دبیجن سالب دو دبیجی بار چه داشته؟ دبیجی آر جبلی سالب دوی آرش بلی سالب دوی آرش بلی سالب دوی اگر تو به وی نکی ساکی آبه او وینه مگو وقتی هم جیره یکسان که صفر او بیده در کنار ستونی چنده؟ ایکس یکسان هم سالب دو او سالب ایک او سالب دو او در کنار ستونی و بو مودای مگو چه بو مودای مگو هم ساکن در کنار آسوی هسه در کنار آسوی چکو ایک سال بنی و ایکس سری نینه بیمعنا ایک سال یا بنی ماستره مگود هکه پلایا سریج پلایا جیره کمتر بید دی بیتن و یکسان صفر هکه پلایا سری جیره یکسان بیتون هکه پلایا جیره زیره تر بیتن ساکه جبرکو جماره سر ایکسیه اما بیجن جماره سر ایکسیه چه داشته؟ مگو جماره سر ایکسیه بی تبینیه و یکسان هم صفر دی بیجی و یکسان صفر دی بیجی مودا چه داشته؟ آرش بلی صفره اگر هم به این بسیار دیو دا باره وی مگامی جیره یکسان کم صفر سی ایکس کومی شش یکسان هم صفر شش بلای دی بیتن سی ایکس یکسان هم سالب شش سیب که جیره بوی دی بیتن ایکس یکسان هم سالب شش دابشی سی ایکس یکسان هم چند؟ ایکس یکسان هم سالب دو بیجی بار همی جمارنه جبلی سالب دوه بو مودای همی چه داریخن مودای مگو هکه پلای آساگه هکه پلای سری یکسان بید دیگل پلای جیره هنگی دی بید و یکسان اب ای سر بی اوه پلای سری ایکسه پلای جیره ایکسه مادام که هر توانه دونه هندی ایکن امی ها کل که دونه اینن امی بجنوای یکسانه دو سر سه اما مادام که وای یکسانه دو سر سه مگود ام مودای لسر تواری وای دینن بو من وای در که دو سر سه امی بیجن چوا امی بیجن آر جبلی دو سر سه هر واسا ام به این ویب سیاره باره وی جیره یکسان که صفر ایکس کومی ایک یکسان هم صفر نبیجی ایکس یکسان ایک بلای دی دیبی چه دیبی سالب ایک بار همی جماره نه جبلی سالب ایکی مودا چیه؟ مودا مگو همی ساکن در کنار آسوی جبرکوش توانا سری ایکس توانا دوه توانا جیره ایکه معناوی یا سری مانسترش یا جیره هکه پلایا سری پلایا جیره زیده تر بید و نقشه در کنار آسوی نینه هکه در کنار آسوی نبید معناوی همی جمله درستن ده مودا بیتا آر بو چه آره؟ چکو در کنار آسوی نینه و اوه بو نقشه ریجهی اوه دو نمونه دینه بو بوارو مودای بو نقشه ریجهی اگه ما هبید کرتک جماره که رغبه بید همه چه بوارو مودای وانی دیده بواری مگو همه جیره یکسان که هم صفره جماره بنا لایدی یعنی توشی اکثر عکسی وی جماره ورگیری دی بیجه موجب 4 دی بیجه سالب 4 دی بیجه آر
آر جبلی سالب چاره او بوار درکت موداد چیه؟ مگو که جماره سر اکسی بید ام بیجن آر جبلی صفره بش برکو جماره رخ کردی و داری بیجی آر جبلی موجب دوه او آر جبلی موجب دوه و هر واسه اگر نقشین رجایی بور و مودا اگر نرخه روتی بنی کردی بید امی چه بور مودا این داره بو بواری دوری جیره یکسان که صفره دی بیجی دو ایکس جیب چی 4 یکسان اب صفر 4 دی به الایری دی بیجی دو ایکس یکسان اب 4 دی دوی که جیره دی بیجی دو دی بیت ایکس یکسانه 4 دو بشی دو دی بیت دو و درکت آر جبلی دوی او آر جبلی دوی بو مودای ساکه چه جماره برای کتی ونن دی بیجی چنینن دی بیجی و صفر جبر کو سری کتی موجبه دی بیجی موجب انفینیتی او موجب انفینیتی دی و قوسی و ساچیگه اگه خواست سالب با دا بیجی سالب انفینیتی جبر کو چه جماره نینه دی بیجی حتی صفره اگه سالب با جبر کو موجبه دی بیجی صفره حتی موجب انفینیتی اگه امهاتن نقشیان رگی اگه دبن رگی و ایکس بید مدبن رگی و ایکس های مدبن رگی و ایکس توان دو های اگه دبن رگی و ایکس بید وان وینا بخواش برکه هی وینه اگه دبن رگی و ایکس بید وینه و صفره دست بید کرد خوصا چید بو موجب چید بو لای راسته اگه خواه بن رگی و سالب ایکس بید خوصا چید بو لای چپه اگه ناف رگی دا ایکس موجب بید باش در ویا رگی سالب بید وینا و چید بنی اگه هر دو سالبن وینا هاوی شیوه چید بو لای چپه دست بنی توار ایکسی اگر هم بیم بور و مدای بو در بخن رگی دی بیجی امی ناف رگی دا ماستر و یکسان کن صفره ایکس ماستر و یکسان اب صفره بور کش که بور او جماره نوی صفره ماستر جبر کو هر رگی ایکسه وینه ما حساد چید هی وینه حساد چید دی بیجی صفره چید بو موجب انفینیتی صفره چید بو موجب انفینیتی او بور مودای من چه دریخن مودای مادام که صفره چوی سری وینه چوی سری هی بجای بلن بی چوی سری اما بجان صفره چید بو موجب انفینیتی صفره چید بو موجب انفینیتی با هنگام هبی جمارک وی جماره ناف بر رگی و برخ ایکسی و وینه آن بو دست لای چپ آن بو لای راستید کشیدن موجب ایکس کومی ایک ماستر و یکسان کس صفره ایکس ماستر و یکسان موجب ایک بلای دیده به سالب ایک یعنی ایکس ماستر و یکسان اب سالب ایک دی بیجی یعنی سالب ایک حتی موجب انفینیتی یعنی او ایکس ماستر سالب ایک یعنی سالب ایک حتی موجب انفینیتی بو مودای جبر کو اول سالب ایک منش وی دست بگیر حساد شو بس بو مودای هر راستا صفره من مودای امسر وی توری وردگیرین جبر کو راستا صفره و یه بلن بی امی بجنن صفره بو موجب انفینیتی صفره بو موجب انفینیتی اگر هم بین وی نمونه بور چیه ناف رگی دا ماستر و یکسان صفره ایک جیب چید ایک ماستر و یکسان اب صفره ایکس ماستر و یکسان سال بیگه دی بین موجب ایک یعنی ایکی بچید بو چه داشتی؟ بو موجب انفینیتی مودادی چه داریخی ساکه جدر وی رگی چه جماره های سالب دو او سالب دو بیشاهی رگی موجبان سالبه او موجبه دی چید بو موجب انفینیتی اگه سالب با دا بیجی سالب انفینیتی حتی سالب دوه وی نمونه بور چیه ناف رگی دا ماستر و یکسان اب صفره او دو جیب چید ایکس ماستر و یکسان اب صفره وی جارش بر کو ایکسام سالبه می بنا لایدی دی بی دو ماستر و یکسان اب ایکسی هی ساکش بر کو ایکسام سالبه جدر ویجی سالبه وینما وی شیوی هی وی شیوی دی چید جبر کو دوه دی بیجی سالب انفینیتی حتی کی دوه و بو درکت موداد چیه؟ جبر کو وینه سالب انفینیتی هاتی بو صفره دی بیجی سالب انفینیتی
او سالب با پیشایی رگی دی بیجی سالب انفینیتی چه جماره اجدار وی رگی نینه دی بیجی صفر او صفر اما هنده نمونه دی تبینی اکد بیجید اگر رگد بیتن بورد بیتا آر و موداد بیتا آر یعنی چوا اگر رگ 3 جایی رگ 5 جایی رگ 7 جایی کد بن بور و موداد بنا آر وکی به نمونه اکس توانه سی رگ 3 دو جیب چی تیکس بور چه بور آره موداد چه موداد جی آره ام بین اگر بن رگی و اکس توانه دو بیتن بن رگی و اکس توانه دو بیت اما چو بور و موداد اینن داری هندی که بوره نه وی توی بینیم زانه اف اکس یکسانه رگ اکس توانه دو جیب چت ای اگر محبید اکس توانه دو و جیب چی جمارک جیب نابیدن وان دابید دوری بیجه بواره وی سالب انفینیتی حتی سالب وی جماره سالب انفینیتی حتی سالب وی جماره ای گرتن دگل موجب وی جماره اوه دی بیتن ای حتی موجب انفینیتی مودای وی دی بیجه صفره حتی موجب انفینیتی اگه چه جماره نبن دی بیجه صفر جبر که موجب پیشایی که دی بیجه موجب انفینیتی وکی وی نمونه دی بیجه بن رگی و اکس توانه دو امی یکسان که اینه صفره اکس توانه دو جیب چیت ایک یکسان اب صفر ایک بلای دی بیتن اکس توانه دو یکسان اب ایک رگیب ده هر دولا دی بیتن اکس یکسان موجب سالب ایک مادم که موجب سالب ایکه دی بیجی سالب انفینیتی حتی سالب ایکی هر واسا ای گرتن دیگل ایکی حتی موجب انفینیتی مودای به چارتینن داره جبکو چه جماره در وینینن دی بیجی صفره پیشایا رگی موجبه دی بیجی موجب انفینیتی ام بین وی اگر نابین واندا موجبید دی بیجی ایکس توانه دو کم کرنی ایک یکسان اب صفر ایکی بلای دی بیجی ایکس توانه دو یکسان اب سالب ایک هندی که ایکس توانه دو لای دی سالبید هنگی دی شیکار نینه بو چی؟ بن رگی دو جایی و چینا بید سالب ما چه جماره نینه هم بگن جه ایکسی دا در کوی سالب بیمعنا بور آره چه جماره هم کنه جه ایکسی دا بن رگی دو جایی و نا در کوی سالب بس رگی 3 جایی 5 جایی 7 جایی درست سالبید بس رگی دو جایی بن رگی و سالب چی نابید اما چه جماره نینه هم کنه سالب دیوچه بور آره موداش برکو موجبه چه جماره نینه دیوچه صفر و هر واسه پیشای رگی موجبه دیوچه موجب انفینیتی اگر ام بین وی سحکه جماره که و جبرینی اکس توانه دو اوه اکس توانه دو جبرینی جماره اوه جماره جبرینی اکس توانه دو اما چه باره وانی نداره تو دی چگه اما بس دی 16 رگی و اینی رگی 16 چنده؟ 4 دی بیجی موجب مانه دی بیجی موجب سالب 4 دی بیجی بوار چیه؟ بوار دی بیجی سالب 4 هر واسه موجب 4 سالب 4 موجب 4 موداد چیه؟ موداد بیجی صفر گلچه داشتی جبرکو پیشایا رگی موجبه ده موجب 4 اینه خاره و موجب 4 اوه ما 4 اینا خاره ده بیجی شیناوه ده جهوه صفره دینی ده بیجی صفر ب 4 جبرکو پیشایا رگی موجبه ده بیجی 4 یادی دیگه صفر اوه ها بوار سالب 4 دیگه 4 مودای وی چیه مودا؟ جبرکو پیشاهی رگی سالبه داره سالب 4 اینه خاره اوه سالب 4 هر واسا جه یاری دیگه صفر اوه ها سالبه نبه سالب 4 اینه خاره جبرکو چه جمعه نینه نبه جو صفر اوه ها جبرکو پیشاهی رگی موجبه اما بیجن ده موجب اینه خاره 4 جبرکو چه جمعه نینه نبه جو صفر
اوه کرتی اکستر راگی و راگی کد بیت یا جور بیت هر وسط بن راگی و اکس توانه دو بیتن بن راگی و اکس بیت و تو بانوینا جی بزانه اگر بن راگی و جماره که برخ اکسی و بیت ده وینای بولای چپی آن بولای راستی بد اگر شخوا جدای و راگی بید دی وینای بو بنی توار ایکس آنجی بو سری توار ایکس دی کشیتن و وی نمونه جی بور مداد آنا اگه تو بشه بزانید کومیتی دا بنویسه بله اول چند نمونه که دینه لسر بور و مودای اگر هاتو نقشه دامه و لند تیدا بید همه چاوا بور و مودای وانین داره هندی که وینه لنی بنی وای دست بید کد حوصا چیر بولای راستی ایکسی اوه وینه لن ایکسیه اگر هاتو گود ما بور و مودای بو لن ایکسی بینه داره همه چاوینه داره هندی که لنه امی این که او چه ناف قوسی دا امی این مازنتر و یکسان کم صفره وکی متو راگه دو جای دا ورگردی تو ده ای بی جی اوها ایک جیب چیت ایکس مازنتر صفره پشتی اینگه دوی ایکسی به لایری چکو سواله به دا بیتن موجب دی بیتن ایک مازنترش ایکسی ایک ماسترش ایکسی یعنی همی ایکسن او ایکسی ده بچیترش ایکی یعنی صفر سالب ایک او سالب دو حتی سالب انفینیتی امی چه بیجن بواری امی بیجن سالب انفینیتی یعنی اوش ایکی بچیتر سالب انفینیتی حتی ایکی سالب انفینیتی حتی ایکی امی قوسی توی چلی کن هر دو قوس دی وکری بنه هاده حوصا هر دو قوسا وکی و هر واسه هندی که مودای بولن ایکسی سحکه افوینه ها تواری وای همید گیریدن بمعنى جماره وای همید کفند وینه لنه دا دی بیجی مودا بولن ایکسی یکسان اب آر مودا بولن ایکسی یکسان اب آر اگر هم بین وی نمونه اول نمونه سیش کتابه اگر هات گودما اف ایکس یکسانه ایک جیب چیت ایکس وقت ایکس اتمن بچیکتر بنشه ایکی هر واسه راگی ایک جیب چیت ایک وقت ایکس ما مازنتر و یکسان بیتب ایکی گودما بور و مودای بینه داره هندی که بواره هادش ویره اینه داره یا گوتی ایکس بچیکترش ایکی یعنی او ایکس بچیکترش ایکی هر واسه یا گوتی ایکس مازنتر و یکسان یعنی ایک جی بیتوش ایک ماستر بیجی معنوی همی ایکسن ایک بچکترش ایک ماستر و ایک بخواجی هنگه بور دبیت آر بور دبیتن آر بو مودای تو ده ای جدوله کی ویشوی بخواد چی کی اوه پارچک اوه دو پارچه ایکی بو نقشه اولیه ایک جیب چی تیگیز اوه ایک جیب چی تیگیز پارچه دوی بوی نقشیه راگی ایک جیب چیت ایک پشتی اینگه اوه باید ایکسانه امیدنی باید وایا دی بو مجوان نقشه در کبن باید ایکسانه چه دنی؟ بوی نقشی یا گوتی ایکس بچیکترش ایکی یعنی چه؟ یعنی امی صفره دنی امی ایکی دنی امی دوی دنی و حتی بچید بو چه تشتی؟ نه بو بچیکتر امی ایکی صفره دنی سالب ایکی دنی سالب دوی دنی حتی بچید بو سالب انفینیتی هر واسه بوی نقشه دی بو نقشه رگی ایکس جیب چیتی امی او ایکسیت ماسترش ایکی یان جی ایک امی بیجن ایک امی بیجن دو امی بیجن سه و حتی بچید بو موجب انفینیتی افا ما باید ایکسا زانین بو باید وایا امی وان جمارا کند ویری دا دی بو ما باید وای در کوید اگر بو ما باید وای در کتن هنگی امی مودا اینه در چونکو مودا باید وای در کویدن صفره بکد ویری دا دی بیتن ایک سالی بگیب کد ایدا دی بیتن
دو جمارة بكاتي دا همي داد كابن موجب أفا تشيد بو موجب انفينيتي هندو جمارة كي بداية دي بيتن دي تشيد بو موجب انفينيتي أفا ما يا ايكي يا أولي ما داري خاص تشيد بو موجب انفينيتي يا دوي كاش جمارة بدي أفا ايك جيب جيد ايك رايوي دي بيتن صفر دوي بدي دي بيتن ايك أفا چلي ديت ساكي يا صفر بي ايك دي زيادة بيتن هر زيادة بيت دي اوجي تشيد بو موجب انفينيتي ايه اما چه موضوع اینه داره؟ ساكي وقتی بو مجموعه داینش ید اکسی بو نقش اولی چو بو موجب انفينيتي و وقتی ما داین وی نقشه اوجی چو بو موجب انفينيتي مادام که هر دو چون بو موجب انفينيتي تو دی بجی صفره حتی موجب انفينيتي و دی وی قوسه هولی که صفره بو موجب انفينيتي بو چی؟ چگو هر دو چون بو موجب انفينيتي هکه هر دو چوبان بو سالب انفينيتي دا چلیت درا بیجی سالب انفينيتي حتی صفره دا وی شیوه چی که هکه هر دو ببان سالب انفينيتي و هکه ایک ببا سالب ایک ببا موجب و آن اول ببا موجب اول ببا سالب انفينيتي موجب انفينيتي بمعنى همی جماره هنگ دا بیتا آر اول اوجی چو بو وی نمونا دیو دا یا گوتی بواره وی نقشه بینه داره بواره جی اوف اف اما وقت اول نو بینی دا بیتا یا گوتی بواره وی نقشه بینه داره کنگی وقت اف ایکس اوه بیت هر وقت جی ایکس اوه بیت نقشه وی اما چی که اما مادم که گوتی جی اوف اف تو دی افی اینی که جی دا تو دی که جی دا افی دیگه جی دا چاو دیگه من جی دا نقشه ایفی که نقشه ایفی او نقشه ویه او نقشه ویه تو دیگه جی دا امی چاو کنه جی دا امی کنه جی ایکس دا چند ایکس جی دا هبن امی نقشه ایفی کنه توی دا او نقشه ایف که ایکس جی او ایکس امی اینن وی نقشه داینا شینا ایکسی دیبیتن چه؟ دیبیتن جی ایکس هی دیبیتن جی اوف اف ایکس یعنی من اف کرد نقشه جی دا رگی ایکس توانه دو جیب چد ایک اف نقشه همی مدینا شینا ایکسی او مدینا شیناوی تو دی ایشنی بواری ام چار اینن در بور رگی دو جا ام یا ناف رگی دا بجا ایکس توانه دو جیب چد ایک یکسان هم صفر پشتینگی ایک بلای دی دیبت ایکس توانه دو یکسان هم ایک پشتینگی اگه تو رگی دو جار دی دیبیتن ایکس یکسان موجب سالب ایک بو من ایکس درکت موجب سالب ایک دیکا بواری چی که امشن بواری ویشوی چی که ام بیجن همی ایکس او ایکسیت ماستر و یکسان چنده ماستر و یکسان ب ایکی او ایکسیت ماستر و یکسان ب ایکی یان او ایکسیت بچوکتر یکسان ب سالب ایکی یان جی توشه بیجی سالب انفینیتی حتی سالب ایکی سالب انفینیتی حتی سالب ایکی یونین ایگرتن نبیجیش ایگی حتی موجب انفینیتی او هر شیوان درسته هر واسه خالا چاودیریا ویجی خالا چاودیریا نمونه چار بیجیتن بیجیتن ایف اگه تو ایچیب که جی دا جیب که ایفی دا یعنی سه نقشه نه هر نقشه که دیگه ایکی دا حتی باید یا دماهی در که بید دوشنی بواره وی نقشه اینی داره هکه بس نقشه دیج برای با جی با ایج با گود بوده جی بگه دا تا ایف که جی را بوده نقشه در کرد اف نقشه ها بشت اینگه داوی نقشه جی که یادی دا برای اگرم بین بوار و مودای بو نقشه سه گوشه بینن داره بو ساینه و کوساین و تانه
اگرم بین ساین اکس او وین ساین اکسیه صفره دست بید کرد و وی شوی هر واسه دوباره جیاه اگه دوباره بیتن نو بین ایکی و سالب ایکی دا اگرم بین بار ساین اکسیه جبر که همی جماره وردگید و دوباره بود که همی جماره وردگید بار ساین اکسیه دبیت آر موضوع ساین اکسی چیه؟ موضوعی که چه جماره بر ساین اکسیه دبی سالب موجب او جماره چه داشته ایک آل بر بگاه و دبیجی سالب ایک دیگر ایکی بو وی نقشه دو ساین پای ایکس هندی که بواره وید بیتا آر هندی که موضوعه او جماره بر ساین چیه؟ دوه دبیجی سالب دو دبیجی دو سالب دو بو کوساین جی هر واسا کوساین اوه وینویش ایکید ایتا خاره ویشیوی اگرم بیم باره وی در بیخنج برکو همی جماره وارد گیرید ایکسه دی بیجی آره موضوع وی دی بیجی از جماره بر کوساین چه جماره ایکه دی بیجی سالب ایک ایک هر واسا بو وی نمونه سی کوساین ایکس باره مگو چیه؟ آره همی جماره وارد گیرید موضوعی و چیه؟ که چه جماره بر کوساین ایکسیه؟ دی بیجی سالب موجب او جماره دی بیجی سالب سی اول ویشیوی بارو موضوعی دوان اگر بین کرتی دا دی چه دریخی اگر ساین ایکسل بینی بین آن کوساین بید دی بیجی امی جیره یکسان کنیم صفره دی بیجی ساین ایکس یکسان اب صفر دی بیجی ساینا کیش گوشیه اف ایکس دی بیده گوشه ساینا کیش گوشیه بیده صفر ساینا کیش گوشیه دی بیجی ایکس یکسان اب این پای سعی ویگه ساین کی به بیده صفر سعی ساین اول پایه که اگر این ایک بیدن این ایک لگدانی پای دی بید پای اول پایه بود صفر پشت اینگه اول دو پایه جی پشت اینگه دوباره بیدن اما شیوه که گشتی بیجن چه داشته ایکس یکسان اب این پای اما با های ایکسی درکت ام بارید بیجن آر جبلی این پایه هندی که موضوع با ایکس در ساین ایکس جماره سری چیه؟ ایکه نبیجی سالب انفینیتی حتی سالب ایکی ای گرتن دیگل ایکی حتی موجب انفینیتی سالب انفینیتی حتی سالب ایکی جبر کو ایگل سری دی بیجی حتی سالب ایکی ای گرتن ایکی حتی موجب انفینیتی اگر بین کوساینه اما جیره یکسان کم صفرش بگو کرده اما جیره یکسان کم صفره کوساین ایکس یکسان هم صفر بو کوساینه او کیش گوشه ام کوساین دارین دی بیده صفر ساگه اوه وینه کوساینه ساگه اگر بیت ویره اوه حال ویر بیده صفر هر واسال ویر بیده صفر ایب شیوه که گشتی اما بیشن ایکس یکسان هم چه؟ ایکس یکسان هم پای سر دو کم کرنی این پای وید توریش برکه بو کوساینی ویش بر بگه بو ساینی ویش بر بگه دی بیجی بوار چیه؟ آر جبلی پای سر دو کم کرنی این پای سر دو کم کرنی یک پای هر واسه موضوع چیه؟ جماره سری چیه؟ دوه دی بیجی سالب انفینیتی حتی سالب دوه ای گرتن دیگل جدوه حتی موجب انفینیتی اوه بو ساین و کوساینو اگر کرتی دامن اگر هم بین تانه بار موضوع تان ایکسه چه داشتم؟ اما بیجن تان یکسان هم چه تان؟ یکسان هم ساین سر کوساین منه اوه دی بیجی ساین ایکس سر کوساین ایکس اوه من بخواه اینا سرش کی شیوه کرتی شنید ده جیره یکسان که صفره دی بیجی
کوساین ایکس یکسان صفر. من گفت بو کوساین ایکس یکسان صفر چیه؟ دی بیجی ایکس یکسان پای سر دو کم کرنی این پای. بوار چه داشته؟ دی بیجی آر جبلی پای سر دو کم کرنی این پای. مودا بوتانی چه مودا؟ دی بیجی آر. هندی که مودا بوتانی دی بیجی آر. هر واسه ایک سر تانه اول تانه بیساین سر کوساین. با هکه ام بالعکس کن بجن ایک سر تانه دیبیدن کوساین سر ساین هی دیبیدن کوساین ایکس سر ساین ایکس. شنی جیره یکسان که صفره دیبیجی ساین ایکس یکسان اب صفر. با ایکس یکسان اب شد دیبیجی ایکس یکسان اب این پای. ایکس یکسان اب این پای. بار چیه؟ آر جبلی این پایه. مودا چیه؟ جبرکو تانه همه بیجن آر. اگر هم بین بار و مودای با هنده وینا سر رو تحت پروتون تور اکس و وای اگر هنده وینا دانمه امی چوا بار و مودای دوانین داره. یا گوتی بار و مودای هر نقشه که بینه داری. ما دو نقشه تن. نقشه F هر واسه نقشه G. هندی که بار F'ه که F و F. باری هم سر کش توری ورد گیرن سر توری ایکس. دی سحکه که راستا کش که دی بیجی بار اوه. سحکه هندی که نقشه F'ه دی بیجی سحکه و سالب 4 حتی 4 دی بیجی سالب 4 و سالب 4 و 4 و بار. مودای F'ه که مودای F'ه ام سر توری وای ورد سوی توری سعی راستا کی جماره راستا سعی پنجی هر واسه راستا سالب 3 دری بیجی مودای ایفی نو بین سالب 3 و حتی پنجی داره دی بیجی سالب 3 و 5 دی بار جیه که جی اول جی که باری سر توری ایکس دی بیجی سعی اول راستا سالب 3 اول راستا 3 دی بیجی سالب 3 دیگر 3 مودا ستوری وایه کانیه دی بیجی اول سالب 4 هر واسا 4 دی بیجی سالب 4 دیگر 4 سالب 4 دیگر 4 اگر هم بین اف و وای با هنه جماره بینده گوته تا اف و سیه چه وای نداره هندی که اف و سیه او ایکسه که ایکس یکسان اب سی نبیجی او ایک او دو او سی مانه سحکیل کی بب ایفید کویتن که ایف او هی امی سیه بو سریبن هی او ویشو امی بو سریبن سعی راستا کیش که وایه راستا 4 دی بیجی ایف و سیه یکسان اب 4 ایف و سالب ایکی او ایکسه که سالب ایک او سالب ایک کی و راستا کی را وایه من او سالب ایک و ایفی کفت دی بیجی راستا صفر وایه دی بیجی سالب ایک دی بیدن صفر ایف و صفره که صفر او ایکسه که صفر او صفر ایکسه ببه حتی وینه ایفید کوید ها وینه ایفید کف راستا کیش که وایه دی بیجا راستا ایکیه او ایک اما دن جی دوه او ایک او دو که ببه حتی جیت کوید ها جیه که دی بیجا راستا چنده راستا ایکیه جی صفره که صفر او ایکسه که صفر او صفر ببه حتی جیت کوید ام بو سری بن جی نای کوید ام بو خاری بینن هی صفر بینن خاری راستا چند از سالب دوه او سالب دو و جی سالب دوه او ایکسه که سالب دو او سالب ایک او سالب دو
به حتی جیت کویتن ام بو خاره بینم جی نا کویت ام بو سریبن او ما بو سریبر راستا چنده؟ راستا سیه ده بجی جی سالب دوه ده بجی یکسان هم سه اگر هم بین ویشی و گوته تا اف و جی بو دوه چنده؟ دو ده بجی ده چه اینه داره؟ دست به که تو ده جی بو دوه اینه داره جی بو دوه بینه داره چنده که جی بو دوه او ایک او دو که جی بو دوه او درکته من او وینه جیه ده بیجی او جی ده بیجی ایکه تو ده شنی بیجی اف بو ایکه سایکه ده بیتن او اف بو چنده بو جیو دوه ده بیت یکسانه اف جیو دوی چند مداری خست؟ او جیو دوی ایکه دشنی بیجی اف بو ایکی اف بو ایکی او اف بو ایکی که ایک او ایکه کان اف سایکی دی به سری حتی اف ایت کوید سایکی او راستا دویه دی بیجی اف بو ایکی یکسان اب دو اف بو ایکی یکسان اب دو و تو و بینه داره جی بو اف بو سالب سیه جی اوف اف بو سالب سیه دی چه با اینه در سر بی نقشه پاشید تو چید کومنت دا بنویسی جا گورکن بنارد شوازه که دی بسیارانه اف شوازه ها ما چند نقشه تاین هر واسه ما وینید و نقشه تاین وینید و انا اوید سور وینید و نقشه نه اما چوازان کش وینه یکیش نقشه اما این وان تیبینیا اگر هم هاتن ما هبیتن و یکسانه اف ناف قوسه دا ایک جیب چی سی هر چه جماره بیتن سی ماستر بیت صفره هر چه جماره بیتن مادم که جیب نا پیشایی کاوه تو ده وینه ای بولای راسته را کشی بولای راسته هکه جیبرن پیشایی که بید اگرش خواه یکسان اف ایکس کومیسی بید او سی چه جماره بیتن اما وینه بولای چپ را کشن و عکسن اگه سال بید بولای راسته کشو اگه موجب بید دی بولای چپ کشی بو چی چگو هم وان او ناف قوسی دام یکسان کم صفره هر وید بنا لای دی بید اول سال بده بید موجب اول موجب بده بید سالب هر واسا اگر محبید و یکسان اف ایکس کومیسی جدار و قوسه کومیسی هبیدن کومی جمارک تو دی وینه بو سری را کشی هگر او بو سری هگر شوا سالب سی بیدن سی هر چه جماره بید تو دی وینه بو خاره را کشی هر واسه اگر محبیدن و یکسان سالب اف ایکس یعنی دی وینه قلپینی بو سری بید دی بو خاره قلپینی اگر هم بیان بسیار 22 حتی 27 من نقشه تن اما رابن وینتونا دیار کن اوه وین افکسیه اوه وین گشتیه تو دی وانال گورای وی چیگه دی بیجی و یکسانه اف ایکس کومی پینچ مگو هگه کوم کرن بیتن دی بولای چپه چید ده بولای چپ چید چند خالا ده 5 خالا بولای چپ چید امش وی دست بکن اول 5 خالا بو ویلای چپه ده بیجی 1 2 3 4 5 اول هم 5 خالا بولای چپه چون بو مکیش وینه درکت وینه دی اما بیجن وینه دی یه وی نقشه یه اول وینه دی اگر هم بین یا 23 مگود اگر جدر و قوسه جماره که بید اگر سال بید اما بخار را کشن چند خالا 5 خالا اما بخار را کشن اما وی 5 نخاره او 1 او 2 او 3 او 4 او 5 ما 5 خالا اینا خاره بو ما چه درکت؟ بو ما وینه بی درکت یا 23 در کویتن بی 24 مگاه دی ناف قوسه دایه موجبه اول موجب ده بولای چپه چند خالا 6 اما بیجن اول 1 2 3 4 5 6 اما اینا ویره هر واساش در وی قوس سالب 2 ده سالب 2 ای خاره اول سالبه
ده ای خاره او ایک هات خاره او دو هات خاره او دو هات خاره ساکه جبرگو سال بال پیشایی که ایفه سال به همه وینای مانا بره به سری ده وینای بخاره قل پینی او درکت سی او ها او نقشه های آوین سیه هر واسه یا 25 ناف قوسه دا ای که جیب چی 4 اگه جیبرن بیتن همه بولای راستی کشنه جیبرن بولای راستی چند خالا 4 نبیجی 1 2 3 4 او اینا ویره هر واسه پیشایی که ایف سال به همه وینه قل پینه بخاره او درکت ای نبیجی او وینه ایه یا 26 هندی که ناف قوسه دا موجب 6 او موجب 6 نبو چپ 6 چی او 1 2 3 4 5 و 6 او 6 چون هر واساش در وی قوسه موجب 2 او می سری 2 کشن او 1 او 2 هسا که خواه کد وی وینه نبیجی وینه ای یه وی نقشه او وینه ای یا 27 ناف قوسه دا ایک جیب چیت ایک سالب ایگه جبرن ایگه می بور لای راستی کشن او ایگه بور لای راستی هر واسا سه بو سری جبر که موجب سه نبیجی او 1 2 3 درکت کشن درکت جی او وین جی یه 27 هر واسا شوازه دی بسیاران یا 20 و 21 بیجی کنگی نقشه که نوینید آن نوینیدن نبیجی نقشه نوینید کنگی اگر من راسته هیلکاستونی کشا 2 خال برین چاوا او من راسته هیلکاستونی کشا چند خال برین او خالک او 2 خال هیتو چند ویناب کش چند راسته هیلاب کشی ده 2 خالا برید او ده بیجی اف وینه ها نوینید اگر راسته هیلکاستونی ما کشا 2 خال برین هنگی ده بیجی نوینید اگرش خواه راسته هیلکاستونی ما کشا خالک بری ده بیجی او وینه دنوینید هی او ما کشا چند خال برین خالک بری ساکه کشا چند خال برین خالک بری کشا چند خال برین خال یعنی تو راسته هیلستونی کشی اگه خالک بری ده بیجی دنوینید اگه 2 خال برین ده بیجی نوینید هر واسه امهات جدا نوینید آن جدا دنوینید او چوا ده راسته هیلکا آسوی چیکی 2 خال برین دی بیجی جدا نوینید اگر خالک بری دی بیجی جدا دنوینید او هست اگه او مخ راسته هیلکا آسوی کشا چند خال برین وینید 2 خال برین مادم که 2 خال برین دی بیجی جدا نوینید اگر هم بین ویره راسته هیلکا آسوی چیکن راسته هیلک آسوی من چیکن چند خال برین دوینید چند خال برین خالک بری اگر خالک بری امد بیجن جدا دنوینید نانوینید اگر 2 خال برین بزب ستونی جدا نانوینید اگر 2 خال برین بزب آسوی دنوینید اگر خالک بری ستونی جدا دنوینید اگر خالک بری به آسوی اوه جی خلاص اگر هم بین خلال وی بشی دا بشی ایک همیه بشی ایک مانه 3 بابتن ما چو ورگد بابت ایک ما کشان وینا ورگد او جورن وینا چندین جورن وینا محبون ورگدن هر واسه ما 1 2 برینا آسوی ستونی ورگد هم هاتن ما حاجبون ورگد دیگر توری وای دیگر خالا بنرد هر واسه هم هاتن خالد 1 2 برینا 2 نقشان ما اینان داره هر واسه ما تبینه به حاجبون در اینان و بهای کی برای که نقشان و جدولان پشتی اینگه هم هاتن ملاری اینا در بابت 2 ملاری اینا داره برای که 2 خالان هر واسه ما هاکیچا راسته اینا داره ما 2 راسته ما لاری اینا داره که 2 راسته دیگه تری بنیاستون بن هر واسه ما برای که گوشه اینا داره و بلنداهی دریجی پشتی اینگه هم هاتن میاسا دوری اینا داره اوش بابت 2 هر واسه بابت 3 هم هاتن ما نقشه وینه رونکنا وانا اینا داره هر واسه هم هاتن ما بوار و مودا بوان نقشه اینا داره نقشه رادادار رجهی و رگی و 3 گوشه اوه کرتیک بو بشی ایکی بو هر 3 بابتان